سلام تخطاتلتنا الشانل كمي كان يخم كمي تخونو سنة كتكوننا وتر من يوتيو لومن ريار استي نتندك نستيو أحاتنا أفكارتنا أنستنا تخون فيديا نسادما كمي غير كن بعال بيتكي نفكاريخي حقو السبعي حقو سافكاري كمدما زيادة بالعليخي أخبروتن فغرن تقداسنتن كم زلوة تقبريو أزي كبيت زي كونجن مستوعال زحاتت كتسألنتن تغير كيودما ጽቡቕ ህይወት ንኽትመርሑ ዝበለጸ እምነ መሰረት ክኾነኩም ዝኽእል ኢና ክንርኢ ስለዚ እዛ ቪድዮ እዚኣ ክሳብ መወዳእታ ታዝቲ ዓመት ኣብ መበል 7 ዘለያ ስለዚ ክሳብ መወዳእታ ተኸታተልዋ ብዝተኻለ መጠን ድማ ምስምዑ ጥራይ ዘይኮነስ ከነተግብሮ ክንብገስ ኣለና ምክንያቱ እቲ ውፅኢት ኣብ ተግባር ስለ ዘሎ ኣርእስቲ ናይ ሎሚ here is how you can make your man fall in deeper love በዓል ቤትኪ ኣፍቃሪኺ ኣብ ዓሚቕ ፍቕሪ حنسب زي كنا نحاوركم زول خد قبريو نزم مخرطات زم ختال كدليك يا تبل كنا وحنا let's go point number 1 show him you do care كم تحليلو كم تفتويو كم تفكريو اريو قلاتسلو تعملتنا يو most women want the husband to ask them how was your day how are you مبزحت عندك نستيو بزح جزية اتي افكاريين اتي سبعين كمي اللخي كمي وعيلكي كمي يالو نقرات النابلد حيين كفلت تقدع سنوتو كريالن يدلياني من نيانين حقني عندما يقباني يون لك كم تنسخت دليو دما دك تبعت يونكم يوم كمي اللخا كمي يخيدالو سرحو تعنو هيوتو كل نقراتو تقديس كتحتيون كتحجزيون كترديون كتبقاسخ كللاكي إذن دحر تقبر اللخي تقدسو الخمزة اللخي دقفنا كم زلوه كردو يخيليو نسخ قبري قبايو كل تسخ قبرازو قبا دما كتمال سلوون كتكللاكي مخنياتو فغرن تايو إن كان هابانيو هابان نترايز بلا يفتونيو إن كان ترايز بلا تراي كاتش أبغى يكونن سلس قدا كلتيو إن كان هابان كلوا مزخليو كومدما إن كان هبان بأفتر هذه كنا تكبارك أكو صوت خل كله بزوج جزء دك تبعت يوي سبعي كبيت سرح كسرح خلي زدكم سرح كسرح يخيليو بزوج سرحات ناتنا دماكم حبشة قليل سرحات هيكونن سلازي دخام كله يخيلي ولا قا دخيمة يلو بزوج جزء زي جلس كون يخيليو سلازي انت خيلكي أفسو من ديو أور حديو أفسلست أور حديو حدا جزء مساج انت جبر كله زيادة جزءون نعاقن زفتك كون يخيليو سلازي انت خيلكي مساج اب يوتيوب كمي جيركا مساج قبر ريخي كيلكي صبوق يركا مساج تجيركيو مساخو زلون اباخو زلو فقر انت قداسنتن نابزل علي كدي بخلي قانون مسز خيي زيتات ونالو حدا حدا غزي انا كو بزح يقدسلني ولا بي كترا انت قبركيون اخولي بحالايه كومنت جير كله نسون كومن خغبرلكي حسبيو سبسل زخونه حدا حدا غزي دما نسو قبرلكا توما داتون كم تنسات قبرلنا نحناون كدكم كم تخل مصلنا تاك تعابت كم زخل فليتنا مساج كنقبرلا لك عبتاز قبرتلنا شعوب بدا يكون اسكال معرفت دمانا سبرايز كنقبرها نخل so this is very powerful and very important advice مالتيو so تقداسنا تعتدنا نرئي number 2 be easy on him and avoid fights كل جزء نايم ردعن قلال مسؤول كتزارب فخص بالكسب كتكون لكي اب نفسه كف نجر دما هلخ زي مفتاح تعملت نايم most men show tough face and don't open up to anyone because they don't trust most people so ما بزحتو ما أسبوت ويك أودات كمزي لبهم ما يكفتونيهم بزو بقليلو لبهم كفيتهم كم دك نسيو كونابو لبن كفيتهم نايم على البزو نايم زراب كله هالون أودات بمنصورو جن بزو حساباتهم ما يقولسونيهم عصواتهم زخا كيطلمو فرهس لزلوم سكفتات سلزلوم مبزحتو نغراتهم اوشتم يم زغبرو عبب سرات ني تخاتلتي نايز چانل مچم ابتي قلاوي تحستوتات ويكا كورسات ناتي بزحات تمحيكم كتمحارتو دليون كم زلو خيفلتي امبار بغنيات بمغنيات نجمار نايز عامت بزح كورسات ناتنا محاصير وان ديسكاونت غيرنا لنا كيتكم ات كورسات كا ويب سايت وسيتكم اكشن وسدو ثانك يو فيري ماتش بخالا زراربا بزحات دك تبعاتيو اوشتم ولا ديبريشن تسقط قال زبال اوشتم صيرمو كخدي يخول يوم كساب زغاتلو مالتيو سلازي እዚ ከም ዝምዃኑ ፈሊጥኪ ኩሉ ግዜ
نسخ نباخي حساباتو كخفت زخلن لبو كخفت كم زخلن كتجبريو كتقدميون عدل كتبيون على لكي so تاين مالتيو بنت كومو سلو زخون دما بزحد كتابعتيو زأمنوان لبون كفيتهم كزاربو زخولو قال نسيتن أفكاريتن سبيتن يمنيو إذن كخون جن كل جزء نتزز تزاربو تتجمت يركبون مصرفن مفراردن داي كونسي ترديخي أخبيركي كتحجزيو مستقلت رايو إذ كخون زخل so لبوك خافت الكتدليخي حنساب لبون زخافته بو غيركي كتكاتعيون كتصرفيان يبلكن زيا أقداسنت بيا كم دما don't make home a war zone نتجزاخي نتبيت كدما ناي وق بوتا ناي أجرجر بوتا ناي بأس بوتا أي تكبريو مخنياتو أبدجة أبصراحة دي أبجله بزوج سجمات كله يخلي سوايك ويتفكاريغي بزوج شجرات كله يخلي أبجزا مس يتوسخ الشجر نتلو بفتش من جزاخ مس خيد اللي خلي مخنياتو أبصراحة شجر نتلو دحرين تاك دلي سلام كوبني خلي أبزبله بوتا يكخيد مخنياتو أبصراحة سجمات كله يخل أبجزا خات سجم يتصبيكم زلون تفليتو دقة مخات بآيات الجمر so تزخف الدماء جزاخا تزخف بوتا خوينو كسمع كان تجميرو كاو زخفي يلن مخنياتو جزاخا تزتعم بوتا كاو كل شجرات تهادملون تحبالون تعرفولون كخوني زقبا إذن دحر تغيرو دقة مليسو شجر نايت جزا نايت حدار إنا خبدل إنا بأسني خير سلازي نجزا نخمت زقوين بر كاب جزا نخهدم مخنياز دل سبعي كهلوكي أتحازا خالي وحل سبيتي وحل عدي كل جزانة السدرة نايم حقافن نايم تمارن نايم تصبغن كلت علوا الزدما كتجبرية تخلي خزان مخرطات نايلومي سمعكي كتتجبريان تبغ صوتات انت وسيتكي I hope نتندق نسيون خصقط ويغلا يكونن علاماناتي حقوس حدار حقوس يود نخلوكاي كالو سبات مسلك خمزيو كلتيو مسالاتهم كبلو حدار بكخات وخلي أقداس البوناق انتايو كلتيخا تواسيكا مامو حدار مفتار that's the point أنا حيال أنا خمزة مبال قريفنا تحت كنبل كنكلا لنا كلنا مالتشو شو أبزدلن زيدلن بأسنا وقينا نفقرن سلامن كنك على سكلنا إنا نبلد لنا number 3 help him financially this is very very important another one زي أخانتا إنا نبلد لنا بقطبة بفاينانس نفسنك دما بتحد حجزيو بتدما سقطي تفترلو تاينا نقول لنا a lot of men go through financial stress in their life هذا كتبعتيو ناي قطباوي سقطن ጭንቀትን አለዎም ህይወቶም ናብሮም ሓዳሮም ኣብ ጽቡቕ ደረጃ ንኽበጽሕ ኩሉ ግዜ ኣብ ሓንጎሎም ጸቕጢ ኣለዎም እንጂ እታ ሰበይቲ ወይ እታ ኣፍቃሪቱ ኩሉ ግዜ ላይፍ ስታይል ናታ ክቡር ድሕሪ ኮይኑ ትኽደኖ ክዳውንቲ ትደልዮ ኣዋርቕ ደገ ወፂኻ ምብላዕ ገዛኣ ኩሉ ነገር ከክቡር ትደሊ ተኾይና ነቲ ሰብኣይ ኣብ ከቢድ ቁጠባዊ ጸቕጢያ ትፈጥረሉ ዘላ ነቲ ላይፍ ስታይል ንሳ ዝፈጠረቶ ማሽ ንኽገብር ምስኡ ንኽነብር ማለት እዩ ስለዚ ክትጥንቀቕለክ ወሓለ ክትኮንለኪ ኣዋሲብክ ካብቲ ዘሎ ነገር ኣዋሊድኪ ንሓዳርኪ ጽቡቕ ትገብር እምበር ኩሉ ግዜ ጸቕጢ ናይ ፋይናንስን ናይ ጸገምን ንገዛኻ ጥራይካ ኣይኮነን በትኻ ናይ ሓወላኻ ኣሎ ስድሩ ኣለዉ ስድረኽ ኣለዉ ብፍላይ ድማ ሰብኣይ ጥራይ ዝወፍር ተኾይኑ ንስራሕ ናይ ብሓቂ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ማዕረቲ ክልቴኻ ስለ ዝሰርሕካ ብቁጠባ ጽቡቕ ትኸይድ ማለት ኣይኮነን I can tell you this ክልቴኻ ምስራሕ ናቱ ዝፈጥሮ ጸገማት ሃጓፋት እውን ኣለዎ እዩ እቲ ቀንዲ ግን ክልቴኻ ዲኻ ትሰርሕ ሓሪኻ ዲ ትሰርሕ ተረዳዲእካ ተመሳሲልካ መኻድ እዩ ኩሉ ነገርካ ኣብ ሓደ ቦታ ጌርካ እዚኣ ናብዚኣ እዚኣ ናብዚኣ እዚኣ ናብዚኣ እናበልካ ዕላማኻ ሓዳርካ ንኽዓቢ እምበር ንዓኻ ወይ ንዓኺ ንኽጥዕመካ ዘይኮነስ ንኽልቴኹምን ንስድራኹምን ንሓዳርኩምን ከም ዝጥዕመኩም ጌርኩም ተሰሪሕኩም ንሓዳርኩም ክትኮኑ ትኽእሉ ንስድራኹምን ንኻልኦት እውን ክትኮኑ ትኽእሉ እቲ ዕላማ ድማ ንሱ ክኸውን ዘለዎ ማለት እዩ so help him by putting pressure on him to give the family lifestyle so it's lifestyle ናትኩም ዓቕምኹም ክኸውን ኣለዎ ከባቢ ኢንስታግራም ወይ ኣብ ካልእ ትሪኦ ዘለኹ ዘይኮነስ ከም ዓቕምኹም ክትነብሩ ኣለኩም ዕጉባት ክትኮኑ እንዳትፅዕሩ ከመይ ጌርካ ክትሕግዝዮ ትኽእል ሓደ ገዛኺ ቁርጡዋ ኣተሓዛ ብምግባር ሓደ ካብቲ ፅብይ ዝበለ ክፋል ናይ ገንዘብና ኣብ ምንባር ናይ ህይወትና እዩ ዝጠፍእ ስለዚ ወሓለ ሰበይቲ ናብትን ኢላ ብውሕሉል ነገር ክትነብር ከም ትኽእል ኣብ ገዛኻ ትሰርሖ መግቢ ካብ ኣብ ደገ ትበልዖ ኣፀቢቑ እዩ ዝሕግዘካ ስለዚ ኣብ ገዛኻ
ኣዋሲብኪ ጽቡቕ ጌርክ እንተሰረይኪ ጽቡቕ ክትከዱ ትኽእሉ ኣብ ገዛና ንሕና ንንቲትን ብዙሕ ግዜ ኣብ ገዛና ኢና ንሰርሕ እቲ ኣብ ደገ ዘሎ መግቢ ደስ ከም ዘይብለኒ ኮይኒ I love to eat at home ወላ ብሬስቶራንት እቲ ዝኸበረ መግቢ ካብቲ ናብ ገዛና ዘሎ ኣይጥዕምኒ I know that so ከምኡ ዓይነት እንድሕር ኮይኑ ገዛኻ ኣብ ገዛኻ ክትበልዕ ትመርጽ ቁጠባኻ ድማ ይዓቢ second buying all the things you need ከምኡ ድማ ዘድልየክን በር ዝፈተኽዮን ባሕ ዝበለክን ክትገዝእ የብልክን ዘድልየኪ ዘድልየኩም ንሓዳርኩም ጥራይ ምግዛእ ምክንያቱ ልዕሊ እቲ ንብረት እቲ ገንዘብ እቲ ቁጠባ ከድልየኩም ስለ ዝኾነ ሓዳር እንተለኩም ማለት እዩ ሳልሳይ helping him to save and invest in the future ከምኡ ድማ ገንዘብ ንክሕዝን ገንዘቡ ንኸዋፍርን ክትሕግዝ ኣለኪ ዘገርም ኣብዚ ናተይ ፕሮግራም ሳይ ኣብዚ ዩቱብ ተኸታቲለን በዓል ቤተን ብዙሕ ስራሕ ስለ ዝሰርሕ ንሳተን ገንዘብ ወሲደን ስቶክ ማርኬት ምሳይ ተማሂረን ናይ ሓዳሮም ፖርትፎሊዮ ከፊተን ነዊሕ ዝቕፅላን ናብ ዝለዓለ ደረጃ ዝኸዳን ኣሰብኡተን ድሓር መፅዮም ብጣዕሚ ንዓይ ዘመስግኑንን ብዙሓት እየን ነዚ ከምዚ ዓይነት ሕብረተሰብ ንምህናፅ ድማ እዩ እቲ ዕላማ ሰብኣይ ጥራይ ዘይኮነ ናይ ገንዘብ ነገር ክፈጥር ተን ደቂ ኣንስትዮ ሓላፍነት ወሲድክን ንሱ እንድሕር ደገ ዝውዕል ኣሎ ኣብቲ ገዛ ገጥ ኣቢልክን ብቁጠባ እውን ነቲ ገዛ ሂወት ብኸመይ እያ ትዓቢ ገንዘብ ብምምፃእ ጥራይ ኣይኮነን ነቲ ዝመፀ ገንዘብ ኣቃሚምካ ከምዚ ዓቢ ብምግባር ስለዚ ኣሽሓት ኣምፂኻ ኣሽሓት ተውፅእ ተኮይንካ ትርጉም የብሉ እዚኣ ኩሉ ግዜ ዘክር እያ ማለት እዩ በዚኣ ክትሕግዝዮ ትኽእል ኢኺ ከምኡ እውን ሓደ ግዜ ዝከኣል ተኮይኑ ስራሕ ረኺብኪ ንስኹ እውን ኣበርክቶ ክትገብሪ ክትክእል ኣለኪ ኣብ መወዳእታ ድማ ኣብ ግዜ ፀገም ናቱ ካብ ስራሕ ክስጎ ከሎ ድዩ ኣብ ቢዝነስ ኮይኑ ክሳራታትን ዛሕልን ከጋጥሞ ከሎ ድማ ደገፍ ክትብዮ ሓሳባት ክትብዮ ከተተባብዑ ከለኺ እቲ ዝዓበየ ሓገዝ እዩ number 4 affirm him and stay faithful to him ድማ ኣገዳስነት ብያ a man can get tired and go through burnout can question himself get discouraged ደቂ ተባዕትዮ ብዙሕ ፀገማት ኣብ ሂወት ኣለዎም ንኣብነት ክደኽሙ ይኽእሉ ተስፋ ክቆርፁ ይኽእሉ በርናውት ወይ ከዓ ሕሉፍ ድኻም ክህልዎም ይኽእል ከምኡውን ተስፋ ክቆርፁ ይኽእሉ ነፍሶም እውን ብነፍሶም እውን ክጠራጠሩ ይኽእሉ እዮም ኣብ ከምዚ ኩነታት ድማ እቲ ዝያዳ ናትኪ ደገፍ ዘድልዮ ንፉዕ ምዃኑ ሓያል ምዃኑ ክሳብ ክንደይ ላዕሊ ከም ዝመፅእ ኣጆኻ ክሳብ ኣብዚ በፂሕካ ኢኻ ኢልኪ ናቱ ደጋፊትን ናቱ ኣተባብዓይትን ሞራል ወሃቢትን ብምዃን ሓይሊ ክትብዮ ትኽእሊ ኣገዳሲ ድማ እዚ ሰብኣይ ሰበይቱ እንተደጊፋቶ ናይ ካልእ ኩሉ ክስዕሮ ይኽእል እዩ ኩሎም ናንኣድዎ ሰበይቱ ተዳኸመ እንተኮይናኻ ዓብ ፅልዋ እዩ ዘለዎ ስለዚ ንስኺ ተቐዳማይት ደጋፊት ናቱ ኹኒ ጎኑ ጎኑ ድማ be faithful እምንቲ ድማ ኹኒ ምክንያቱ nothing destabilizes a man like when he suspects or finds out that his wife the wife he loves and has given his life up so ንሰብኣይ ታ ዝኸፍአት መስማር ክትኮነ ትኽእል እንታያ እምነት ኣብ ልዕሊ ሰበይቱ እንተዘይብሉ ልዕሊ ኩሉ ድማ ዘይኣምና ኩሉ ግዜ ገለ ትገብረኒ እያ ዝብል ተርእዮ እንተኮይና ምስ ካልእ ከም ትኸይድ ምስ ካልኦት ከም ትፃወት ምስ ካልኦት ከም ትስሕቕ እምነት ከጉድል ተጀሚሩ ኣብ ሂወት ኣብ ኩሉ እዩ ዝተርፍ ኣብ ስርሑ ፍርቂ ልቦ ኣብ ኡሎ የለን ኣብ ካልእ ከምኡ ስለዚ ድሕርሕር ኢሉ ንድሕሪት ከም ዝጉተት ይገብሮ ስለዚ ብኣኺ ብፍፁም ከም ዘይጠራጠርን ንኸጠራጠር ዘኽእል ምክንያቱ ናይ ተሃብዮ ምክንያቱ ሰብ ካብ ዜሮ ተበጊሱ ናይ ጠራጠርኒ ጥርጥር ዘለዎም ኣለው የለውን ኣይብልኒ ወላ ብዘይ ምክንያት ንስኺ ግን ምክንያት ኣይተሃብዮ እምነት ሕዲሩ ኣብ ገዙ ኣብ ሂወቱ ብእምነት ከም ዝነብር እንተጌርክዮ ናብ ዕላምኡ ናብ ስርሑ ናብ ሓዳሩን ስለ ዘተኩር እቲ ኤነርጂ ናቱ ኣበይ ከይዳ ትኾን እንታይ ኮይና ካብ ትብል ኣብቲ ስርሑ ስለ ዘተኩር ዕውት ኮይኑ ንኽወፅእ ዝበለፀ ዕድል ኣለዎ ስለዚ እምንቲ ሰበይቲ እቲ ዝበለፀ ፀጋ ናይ ኣምላኽ እዩ እሞ ንስኺ እምንቲ ክትኮኒ ፈትኒ very important number 5 smile kisses and make love to him so this is very important መጀመርያ a smile of the woman a man loves keep him going ፍሽኽታ ናይታ ድፈትዋን ዘፍቅራን ሰበይቲ ነቲ ሰብኣይ ቀንዲ ዘድልዮ ሓይልን ዝደልዮ ፀጋን እዩ ንሳ ፍሽኽ ክትብል ክትሕጎስ ፅቡቕ ንኽትልወሉ ክትምልክዓሉ ክትግርመሉ ኩሉ ሰብኣይ ዝምነ እዩ መብዛሕትኡ ሰብኣይ ንሰበይቱ ሓደ ግዜ ንሱ ኣይብሎን እየ ዘየድልን እዩ ኩሉ ግዜ ድማ ሰብኣይ ንሱ እንድሕር ሂብክዮ ሕጉስቲ ምዃንኪ ትናትኪ ፍሽኽታን ሓጎስን ኢንስፓየር ክገብሮ ክእል እዩ መሊሱ ንዓኸ ፅቡቕ ንክገብረልኪ ናብ ዝለዓለ ንኸብፅሓኪ ዝበለፀ ኮይኑ ንክቐርብ ክሕግዞ ስለ ዝኽእል ፍሽኽታ ናትካ ይትብቀቕ መብዛሕትኡ ግዜ ጓል ንወዲ ብፍሽኽታ እያ ትስሕቦ ስለዚ ፍሽኽታ እንተዘየለካ ናብ ካልእ ፍሽኽታ ከይከይድ እሱ ካልኣርሲ እንዲ ግን ኩሉ ግዜ ንስኺ ፍሽኽታን ሕጉስትን ክትኮኑ ፃዕሪ ምክንያቱ ሓጎስ እዩ ዝስሕብ ሽግርካ ሽግር እዩ ዝስሕብ
ስለዚህ ሕጉስ ተኾንኪ ሕጉስ ዝኾነ ህይወት ንኽህልወኪ ዝበለፀ ዕድል ክህልወኪ next kissing him shows affection ከምኡ ድማ ምስዓም ኩሉ ግዜ ፍሽኽታ እንተሎ እቲ ምስዓም እውን ይስዕብ እዩ kiss him not just on his lips kiss him in his cheeks ስለዚ ኩሉ ግዜ ድማ ክትሓቕፍዮ ክስዕምዮ ኣለኪ ምስዓም ድማ ኣብ ከናፍር ጥራይ ንብል የለና እሱ ናይ ፅላኒ ይድለውን እዩ ልዕሊ ኩሉ ግን ኣብ ገፁ ኣብ ኢዱ ዝያዳ እምነትን ኣኽብሮትን ክስምዖ ይኽእል እዩ ዝበልክዮ ክትገብሪ ክትክእል ኣለኪ እቲ ዕላማ መን ሓያል መን ክገብሮ ዘሎ ስድዩ ኣይኮንና ንብል ዘለና ንስኺ ከመይ ጌርክ ነቲ ህይወት ማሙቕን መሊዩስ ኣብ ፍቕርኽን እቲ ፍቕርኹም ከም ዝዓብን ትገብሪ እቲ ዕላማናትና መን ሓያል መን ትኹም ግድረስዕዎ ዝህልኽ ዘሎ ሕብረተሰብ ብዙሕ ኣብፍልቕ ኣዋልድ ከምዚአን ኣወዳት ከምዚኦም forget that part ሎማ ኣዋልድ ጌርና ኣለና ብዙሕ ድማ ናይ ኣወዳት ኣሎ ኣብ ናይ ኣዋልድ ንስኺ ከመይ ጌረ ነዚ ሰብኣየ ኩሉ ግዜ ከም ዘፍቅረኒ ይገብር ክኸውን ኣሎ ዕላማኺ ንሱ ተኮይኑ ድማ ዓወትኪ ከምኡ ድማ sex has a way of ከምኡ እውን ፆታዊ ርክብ ኣገዳሲ እዩ ምክንያቱ ፆታዊ ርክብ ድማ ነቲ ሓደ ግዜ ዘሰሓበካ ነገራት ብዘይ ዘረባ ክፈትሖም ዝኽእል ሓደ ብሉፅ ህያብ ናይ ኣምላኽ እዩ ኣብ ሓዳርካ ፆታዊ ርክብ ናይ ኣምላኽ ፍጥረት እዩ ናይ ኣምላኽ ህያብ ድማ እዩ ስለዚ ንሱ እውን ሓደ ኣገዳሲ ባእታ ኣብቲ ህይወት እዩ ብድሌታተይ ስለ ዘይረኸብኩ ወይ ስለ ዘይገበረለይ ፆታዊ ርክብ ክቆፅዐ ዝብል ኣረኣያን ኣካይዳን ይስማዕ እዩ ዝኸፍአ ነገር ድማ ይሱ ምክንያቱ ክንብሎ እንደለና ፆታዊ ርክብ ብገንዘብ እውን ዝርከብ ስለ ዝኾነ ኣይሆብ ኣብ ከምኡታት ደረጃ ይብፅሓን ድማ ስለዚ ኩሉ ግዜ ድማ ነቲ ፆታዊ ርክብ ዘለኩም ድማ ዝለዓለ ንክኸውን ኣብ ፍቕርኹም ማእከላይ ቦታ ንክህልወሱ እውን በትግቡእ በትንቡር መንገዲ ፆታዊ ርክብ ምግባር ኣዝዩ ኣገዳስን ወሳንን ተደላይን እሞ ንዕኡ እውን ፆታዊ ርክብ ድማ ንሰብኣይኪ ክስዕቦ ይኽእል እዩ ዝበልክዮም ድላዋት ምግባር ምኳሓል ብጃማ ፅቡቅ ምክዳን ከይተዛረብኩን ክስዕብ እየ ስለ ትኽእል ስለዚ ከም ጓል ነቲ ናይ ጓል ክፋል ናትኪ እንተተፃዊትኪ እኹል እዩ እሱ ንዓምሳይ ደቅስ ንዓይ ከምዚ ኣየድልን እዩ if you take care of your body attraction ኣለዋ ጓል ንሰይቲ ንወዲ ክስዕቦ ስለ ትኽእል use your gift እቲ gift ናትክ ተጠቂምኪ ንሱ እውን ዝበለፀ እዩ number 6 help him get organized oh this is good መብዛሕቲ ግዜ men can be disorganized especially if they're going through a lot in life and a lot in their mind ደቂ ተባዕትዮ ብዙሕ ግዜ ፋሕፋሕ ዝበለ ህይወት ክህልዎም ይኽእል እዩ ገዝኦም ፋሕፋሕ ኦፊሶም ፋሕፋሕ ነገራቶም ፋሕፋሕ ክብሎም ይኽእል እዩ ብፍላይ ድማ ፀቕጢ ኣብ ስራሕ ይኹን ኣብ ካልእ ክፋል ናይ ህይወት እንተለዎ I am one of them ብዙሕ ግዜ disorganized እዩ ኣብ ኦፊሰይ disorganization የጋጥመኒ እዩ so I really need this help ደቂ ኣንስትዮ ድማ ብተፈጥሮኽን organization ክእለት ኣለክ ነገራት ናይ ምጥርናፍ መስመር ናይ ምትሓዝ ስለዚ help him to get organized so that he can do a better job እቲ ነገራት organized ኮይኑ ናብ ዝበለፀ ንክኸይድ This chaos in their system, dressing, schedule, or environment can lead to more unease in their mind. زي تترنف زي organize زي كنا نجارات دما سقطع برأس بمفتار كأنقام سلازخل أكن دفردنا هتاي خاصة خمس كل جزء استبتها كابتبلي نت إنرجينا النزارة باخد تقام اللي زجبالكي organize عم مجبر جبريو مستدما نقدمه نكخيس كحق زي خلي. This is one of the things أبتي تبزع زي depends جبرو organization. I need help and she helps me with this. كم زين دحرت حاجة كادما لعلتك هلا دسك بلا يخلي لعلتي أفكار كاي مبال إذا نجرات زي زيارة تركم كله سلازخل. When you help him clear the clutter and attend to some of his needs without asking, he thinks better. So كي حدث كي تزارب كي لمنه كل نجارات organize كون دحري حجيس كيو زبالة أنك حسب يحجز. It's really important. نعوس لو زجبر كله كبرخ قديل ما تيكون زبالة أنك خسرح push تجبريال لخي نسب دماغكم غير كي خاطر تخل أكن تكراخر معه نتي كعوتو زخل تقرب له مش ناب زبالة عوت نك خي دما تدفع مالتيو بدي help he wishes to have تزمنه حاجة دما نسخي كون له كباقك ما تخلو اتزبالة مالتي ما موداتا respect him and pray for him أخبريو صلوات دما جبر له that's very beautiful don't attack his cave مبزعته مودات قفلاتهم أب أحبق زبلولا وزا قفزيا سبورت ناتهم كنت كون تخليا هوب ناتهم زقبرولا كون تخليا مديتيت زقبرولا زنببولا تيفي زريولا فيلم زريولا ناتهم كيف اللاتهم أبزا قفزيا كون دسي زبلو زا قفزيا بزعق زي أي تصرف ينبع
بستقالة متن تردله نعبنا تاني استوسن ساعات أب أوفيسي كوفي لخسر دليه and I don't want to be disturbed كالو تودات جيم كون خليوي سبورت كون خليوي نباب كون خليوي كان موسيقى هوبي زلهم كون خليو leave them up تا كيجتيا تا قفتيا حيلهم كم زمصيا تقبرهم كم زنافو غيهم تقبرهم سلازي of course كل ساعات أب خيكون بالانس تقبرو كتتحساس بيهم يقبع جن أبتا قفناتهم زي مرباش نسخون نات قفو غير كابا بيز تكون لا كتفتري زبالة أي نسخاب قفوخ نسخاب قفوخ أب قفو أب حد جزين تخونكم كا زبالة أي خون المودة you are the only who knows you are the one who knows best his potential and struggles battles and questions نسخي كل تهبوتات ناتو تفلت السخيخي سلازي نتزلو صقاتات نخبصحو اب تعلامو نخبصح صلوت جبرلو كل غزي تقولتاتو بصلوت غير كحجزيو كاب زربان ببعسن بصلوت كل تي رز تدليو ناب املاح صليخي تعريو حجزيو صلوت جبرلو تزبلص حجز دما نسي كون زخل كاب حيل همبلوت حيل صلوت يبلا بوتاتنا ስለዚህ كل تدخمتاتو تبليو صلوت جبرلو املاح كحجزوكم دما ايوه بزا فيديو فتيكم ما تكونوا زي أنت تكبيرنا في هوتنا حقوسات نخنكون صبق حدارن فقرن كلونا دما يخيلي لي زامن تفتيهم ملايك أبوا نبكالو تساقاقر وانا بزحات كتحقس لتغل نهاتكم ريتو نهاتكم حساب زوغوديلن تلو أب كومنت سكشن سبيك مين نابلكم زيارة سبزخن زازمينا أبكالك ساب من رغب دحانكم بلكم تسنايم تشاو